عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزوان زدلنيم زيناتات حيزلكم قريبا له نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركزبولو حبريتاتات ناب يوتيوب مستصعانو اقدموا ملقتو دما نوتيفيكيشن نخبط حكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعوم كينات ما أخلي مبرق نابز خفا أنفتا مريحلوم إيران كم كتحن كم زتانحت لومي كبيد حدا غازورة دمت قاعت جميرا لام أزوون تحت قرصتاتي انت دا تهاريموم أنا ون ما أخلي مبرق ماي كساب زتام بتام ماي كساب دكاتل ناي ماي متصاريتاتهم كهارموئي نا إلكتريك تحت قرصتاتهم كعنوية بزبالتو مسارت بريزانت أمريكا دونالد جي ترامب بزهب وقت تاوت ازاز اب ايران زركب حدا عبي دلدل بحيلتات امريكا تهاريمو معناو سعيبو ايران كم تزتحانيتو نايحنا مفداي متقعتاتا اما خلاي مبرق اناوردت كوينا ناي كويت 900 تاويت نبرتي ماي زرخبلو ناي ماي متصاري هاريماتو تركبالم ناي الكتريك تحت غرزتاتون اعنياتولم كم اون مخزن داريتات هاريما تركبالم كابز بزحلفه اما خلاي مبرق بفلاي دما ابل علي امارات عرب بركت بولو مسائلات سب البو نفرت درونات نازني بالام كمون ايران لوم ابزو صاتو مغلطي اما خلاي مبرق زركبو عبيت دلدلات كعنو ميكتبل اب امارات عربن السعود عربن قطرن كويتن كمون اب جردان زركبو عبيتي كتما مس كتما زرخبو دلدلات كمتفرسوم غليص علم بتخالق وغن ونز تفرحنا امريكا اغار سراويت ورار كجمر كمز تحسبته غليصلوم بتخالي وغن حج مشت امريكا زسم زينا سمعات ركبالم متقعتات نموراد ناب ايران زاتوت نفاريت امريكا بحيلتات ايران تهاريمات حمشيشات ركبالم ابتا نفاريت كلتا ابرتي زنبر خوينم اتحاده كركب كلم اتخالق اغن كساب حجي كم زي ترخبي تحبير زولو زرزر حبريتاتات كسمعكم كساب مودات حبيركم نصنحو حبيرنا نكتاتلم بفلمان زتقادد كينات ماخلاي مبرق ملكعون ناب حد شعناو منقد قيرلوم تحت قرصتاتي انت دعات تتنكيفهم انا ون اما خلاي مبرق زركبو تحت قرصتات بمعنى حاله بسلاك قد فلوم يزبلت ايران كم تزتحنيتهم كبيد متقعتي اما خلاي مبرق كم زجمرت تسمع لهم تمالي بتزاز بريزانت امريكا دونالد جي ترامب اب ايران كاراج اب زتبهالت كتما زركب اما خلاي مبرق عبي زخونم بيوان زتبهال دلدل بني امريكا نفرت متقعتي معناو سعيبهم منغست ايران وتادراو كفلون عزيز خفنا عناون بفلاي اما خلاي مبرق زسته مايك سابزسان نايماي متصاريتاتن ناي الكتريك تحت قرصتاتن كعنومي زبلت ايران لومي متقعتاتا بقطرن كويتن جميرات تركبالم مس حلوا سورا ايران عتب ركب زلو وكيل زينا فارس ابزو صوعلاو مغلصي ايران اب امريكان اسرائيلن كمون مشارختي اب زخونه هاجرات عرب كبيد متقعتي كمتفنو زغلص خوينو ايران اب كويتن سعود عربن جوردانن زركبو ازيم عبيت زخونو دلدلاتن كمون نايماي مصاريتاتن ناي الكتريك تحت قرصتاتن بسم بمتقاس كتعنو مخانا غليصلوم ايران نزمت انقطا دحر مهابادما دحر ساعات متقعتات جمرت كينم نخويت بزسم بدخونتات ناي كويت الكتريكن ماين مينستر ايران ابني حيلي ما منچويتات ماي مصاري تكالاتن متقعت كم زفنو تافليتلوم ات مينستري ابزوصو مغلصي بموساقنت متقعت سيبوم ابني كويت ماي مصارين تكالات غدات وريدالو كبل غليطلوم ات مينستري ام محبراو مرخبي ابزوصو مغلصي كم زبلوم سرحتنياتات وان حدغان ناي تكنيك سبموان نابت خبابي بهصص بموفار قربات باغبابو نمقصال سرحتي تجميرو مهلاو غليطلوم ات مغلص بموساخ ناي الكتريكن ماين قرب سرعتنان دحننت قدميت كابن سرعم نغرات حدي زبل خوينو كابلوم نغوات حيزو ناي ايران سب البو نفرت درونات ابل علم تصرينا دادكويت بتدغاغامي متقعتات مورادن سعيبوم حاوي بزل على خونتات تبارعو كم زركابي غليص زلوم اما خلاي مبراق ازي هارور اب زخونه كبابيتات ناي زنبرو سبات علتاو منبابرو بحيل الكتريكن مصاري ماين زتمسرت خوينو ابزن هاجرات نزسته زوعل 900 تخنو ماي زصاره چو كاب زبزحو ناي وقيانس ماي مخانو تغليصلوم هاجرات وشمت عرب بزيناي مصاري نمنبابرو فصوم كم زي تعماز تحبر خوينو ايران اب تحت قرصتاتي نزفصمت كعتي زبو قطتاو غبره ملسي جميرا لوخو كتبل يافليط ازلم
ኢራን ከም ዘፍለጠቶ እንተዳ ኮይኑ ኣብ ኩዌት ኣብ ዝርከብ ነታ ሃገር ኣብ ዘመሓድር ሼክ ጃቢር አልአሕመድ አልሰባህ ድልድል ከም ተፍርሶ ዝገለጸት ኮይና ኣብ ስዑድ ዓረብን ባሕሬንን ንክልቲአን ሃገራት ብባሕሪ ዘራኽበን ዓቢ ንጉስ ፋሃድ ድልድል እውን ሙሉእ ብሙሉእ ዕንወ ክትብል ተሓንያላ ኣብ ኢማራት ዓረብ እውን ኣብ ከተማ አቡዳቢ ዝርከቡ ናይታ ከተማ ናይ ንግድን መጓዓዝያን ሰራውር ደማት ዝኾኑ ሼክ ዛይደን አልመቅታን ዝተሰሚ ድልድላት ከዕንወም እየ ክትብል እያ ተሓንያ ትርከብ ዘላ ኢራን ናብ እስራኤልን ሃገራት ወሽመጥ ዓረብን ከተካይዶ ዝጸንሐት ዳርባ ሚሳይላትን ሰብ ኣልቦ ነፈርትን ሎሙን ቀጺላቶ ዘላ ኮይና ሰራዊት እስራኤል ከም ዝበሎ ቴሄራን ሎሙን ሚሳይላት ክትኩስ ውዒላ ክብል ገሊጹሎም ኣብ ከተማ ቴልአቪቭ ዝርከብ ሓደ መወፈሪ ባቡራትን ጉድኣት ከም ዝወረዶ ገሊጹሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ መሓዝት ኢራን ምዃኖም ዝንገረመሎም የመናውያን ዕጡቃት ሕቱ ብወገኖም ናብ እስራኤል ጽዑቕ ደብዳብ ባለስቲክ ሚሳይላት ከም ዘወንጨፉ ኣፈኛ ሰራዊት እስራኤል ሓቢሩሎም ኣብታ ኣብ ጥቓ ኢራን ትርከብ ኩዌት እውን ሓደ መፀረይ ነዳዲ ድሮናት ኢራን ብዘካየዶ መጥቃዕቲ ከም ዝተባርዐ ተፈሊጡ ዘሎም ሰበብ መዚ ኤሌክትሪክሲቲን ማይን እታ ሃገር ከም ዝሓበርዎ እውን መደበራት ፀዓት ማይን ተሃሪሞም ጉድኣት ወሪድዎም ከም ዘሎ የናፍሊጠን ነቲ መጥቃዕቲ ዝኾነነት ብሪጣንያ ፀረ ሚሳይላትን ድሮናትን ናብ ኩዌት ንምውፋር ምስ መራሕቲ እታ ሃገር ትዘራረብ ከም ዘላ ተገሊጹሎም ሕቡራት ኢማራት ዓረብ ወገና ካብ ኢራን ዝተወንጨፈላ 18 ባለስቲክን ክሩዝን ሚሳይላት ከም ዘበርዓነት ኣፍሊጣላ ኩራት ኢራን ካብ ዝውላዓት ሒዙ ልዕሊ 2085 ሰብ ኣልቦ ነፈርቲ ድሮናት ናብ ኢማራት ካብ ዝተወንጨፉ ሚኒስትሪ ምክልኻል እታ ሃገር ገሊጹሎም ኣብቲ መጥቃዕታት ክልተ ኣባላት ሰራዊት ክቐተሉ እንከለዉ 10 ሲቪላውያን ድማ ቆሲሎም ኣለዉ ኣብ ርእሰ ከተማ አቡዳቢ ዝርከብ መደበር ጋዝ ሎሚ ክነድድ ከም ዝተረኣየ እውን ጸብጻባት ሓቢሮም ይርከቡ ኣለዉ ስዑድ ዓረብ እውን ሎሚ ዓርቢ ናብታ ንግስነት ዝተወንጨፈ ሓያለ ድሮናት ሃሪማ ከም ዘውደቐት ሓቢራላ ባሕሪን ድማ ህዝቢ ኣብ ውሕዝ ቦታታት ክዕቆብ መጠንቀቕታ ክትህብ ውዒላ ኣላ ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ዝተፈላለዩ ወታደራዊ ሲቪላት ዒላማ ከካይድኦ ዝጸንሐ መጥቃዕታት ሓይሉ ቀጺሉ ከም ዘለውን ተገሊጹሎም ኣብ ዝሓለፈ ሒደት መዓልታት ሓደ ኣብ ከባቢ ርእሰ ከተማ ቴህራን ኣብ ምህናፅ ዝርከብ ዝነበረ ዓብዪ ድልድል ዒላማ መጥቃዕቲ ኣሜሪካ ኮይኑ ከቢድ ጉድኣት ኣውሪዱ ከም ዘሎ ተገሊጹ ዘሎ እስራኤል እውን ኣብ ዝቐረበ እዋን ንገለ መደበራት ፀዓት ኢራን ከም ዝሃረመት ይሕበር ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ትማልነት ኩናት ኣመልኪቶ ኣብ ዝሃቦ ሃገራዊ መግለጺ ዋሽንግተን መጥቃዕትታት ክትሕይል ምዃና ብምፍላጥ ንኢራን ናብ ዘመን እምኒ ክንመልሰና ክብል ኣጠንቂቑ ምንባሩ ይዝከር ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተሬስ ብወገኑ ኣብ ዘሕለፎ መልእኽቲ ሰላማዊ ፍታሕ ክርከብ ዝጸውዕ እቲ ዋና ጸሓፊ ሲቪላዊ ትሕተ ቅርጽታት ትካላት ኒውክሌርን ዕላማ መጥቃዕቲ ከይኮኑ ድማ ተማሕጺኒ ዝርከብ ዘሎም እቲ መልእኽቲ ንጽር ኣሜሪካን እስራኤልን ነቲ ከቢድ ሰብኣዊ ስቃይን ዕናዊ ቁጠባ ሳዕቤነትን ኣኸቲሉ ዘሎ ኩናት ደው ዘብላሉ እዋን ሕጂ ክብል እውን ተሰሚዑሎም ኢራን እውን ንጎረባብታ መጥቃዓ ደው ክተብሎ ከም ዘለዋ እዩ ጉተሬስ ክጽውዕ ተሰሚዑ ዘሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድሕሪ ኩናት ኣሜሪካን ኢራንን ንፈለማ እዋን መርከብ ፈረንሳ ብፍቃድ ኢራን ብመጻብብ ሆርሙዝ ክትሓልፍ ክኢላላ ሰበስልጣን ኢራን እታ መርከብ ፈረንሳ ትመጽእ ከም ዘላ ኣቐዲሙ ከም ዝተሓበሮም እታ መርከብ ብሓይሊ ባሕሪ ኢራን ከም ዝተዓጀበት እውን ተገሊጹሎም ፈረንሳ ነቲ ኩናት ኣትሪራ ክትቃወሞ ዝጸንሐት ኮይና ኣብ ቀረባ እዋን ምስ ኣሜሪካ ኣብ ናይ ቃላት ኩናት ተጸሚዳ ከም ዘላን ምስ ኢራን ዲፕሎማስያዊ ምግባር መጻብብ ሆርሙዝ ንምኽፋት እቲ እንኮ መንገዲ ምዃኑ ብተደጋጋሚ ገሊጻ እያ ኢራን እውን ነቲ ዲፕሎማስያዊ ሚዛን ብውሕልል መንገዲያ ናብ ረብሓት እናሰሓበቶ ትርከብ ዘላ እዚ ከምዚ ኢሉ እንከሎም ነፋሪት ውግእ ኣሜሪካ ኣብ ኢራን ተሃሪማ ከም ዝተሓምሸሸ ተገሊጹሎም ሓንቲ ነፋሪት ውግእ ኣሜሪካ ኣብ ኢራን ተሃሪማ ከም ዝወደቐት እውን ተረጋጊጹ ይርከባሎም ዋይት ሃውስ ንምውዳቕ ናይታ ነፋሪት ብዝምልከት ንማዕኸን ዜና ኣሜሪካ ኣብ ዝሃቦ ሓበሬታ ፕሬዚደንት ትራምፕ ብዛዕባ እቲ ፍጻመ ተነጊርዎም ከም ዘሎ ጠቒሱ ሓደ ካብ ኣብረርቲ ናይታ ነፋሪት ብሓይልታት ኣሜሪካ ተረኺቡ ከም ዝድሓነ እውን ሰበመዛ ኣሜሪካ ንማዕኸን ዜና ሲቢኤስ ሓቢሮም ኣለዉ እታ ነፋሪት ኤፍ-15ኢ ስትራይክ ኢግል ዝተብሃለት ኮይና ኣብ ሰማይን ምድርን ክተጥቅዕ ትኽእል እያ ኣቐድማ ኣቢሉ ዝተሰባበረ ኣካላት እታ ነፋሪት ብመንገዲ ማዕኸን ዜናን ማሕበራዊ መራኸቢታትን ኢራን ወፂኡ ነይሩ እዩ እዚ ኩናት ቅድሚ ሓደ ወርሒ ኣቢሉ ካብ ዝውላዓት ሒዙ ንፈለማ እዋንያ ነፋሪት ኣሜሪካ ተሃሪማ ወዲቓ ዘላ ኣብ መጀመርታ መዓልታት 3 ተመሳሰልቲ ነፈርቲ ውግእ ኣሜሪካ ኣብ ባሕሬን ብናይ ወገን ግጭት ተሓንሺሸን ምንባረን ኣይርስዕን እምበርከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደልናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም